لندر بارتي أتكا يبي غيره غابي عايش ترى فني شوية دقيقة دقيقة أو أيوة يبدي أيوة يد مبارك بيبي شمارا دبارة داس بروال الله ماري أوه ميسج شيء دي دار ملك سانك تاني وسا ديد نصيبا نبو أوه مارا دار ملكيا أيد نصيبا نبو أكيد أكيد دبارة داس السلام عليكم كل راج هر کجا ہے وشو سلامت واتے وشو میں اپ جی ائی دے تیاری کو تھا اور انشاءاللہ بارہویں میں نہیں ائی تو نو آدمانی اور باقی بیاش ہمارا پیج داری اور منٹر پر ہمارا بات عید مبارک بیش میں عید واش بباش میں گل بات ہے پتا اگر غمی خوشی ہر چیز اس نے مطلب عید دے روچا سائیں روچا تو خوشحال بکنا اللہ رسول حدیث ہے یعنی بالکل ہوتا خوشحال بکنا زور خیر انسان انسان نے کہ یہ سارے غم نہیں پریشانی نہیں بلے کوشش بکنے خوشحال بکنے یا بھائی بجا بھائی آس پا چاڑی تا ارے جنین مردی نی چوٹ ایوا آس پا گھومنے تھی نو کے ہنڈا ون ٹو پائے پریس بجا بھائی بسم اللہ الرحمن الرحیم چمار دیا تر دیں دیکھر کسانی بیتا ماں آئی دنو آدھا محلہ شکر ہر روما ہی چکنا لے گی چاہمانا الحمد لله نوازا بطين رستك اندرو اتكا نواسيطا چند دي مرد مريم عيد مبارك عيد مبارك بابا عيد مبارك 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 أو بلجا عيد مبارك أنا عيد مبارك دروب ماي لا باي لا غانا ايه اسمه وشة ها مبارك راجان عيد مبارك انا عيد مبارك پہلے کا شری سر پہلے کا ڈیٹ وش برابر ہے وشت کے تو کراچی ہے چکر ملک ہے عیدا انجوائے کرنے کا ہے نا او پل جان عيد مبارك انا عيد مبارك پہلے پل لو پہلا پہلا دیکھ تو وش جلدے وش برابر ہے سونے چکر عيد وش نا زبردست ہے ملک او اجا عيد مبارك عيد مبارك کا پیر کنے چلی سرا پہلا پہلا ہو جا اے وا چھوڑے لڈے کرا او جا عيد مبارك پیر کا پہلا کرا درو پہلا پھلا اے او مختار جان عيد مبارك مختار جان پیر جان مختار جان عيد مبارك عيد مبارك پہلا کرا پہلا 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 او شاہ جان جان عيد مبارك قربان دروپ پہلا دروپ پہلا او جی جی ਦਾਜਾਂ ਆਈ ਮੁਬਾਰਕ ਗਾਰਾਂ ਇਹ ਪਹਿਲੇ ਕਹਿੰਦੇ ਸ਼ਹਿਰੀ ਸਰਾ ਗਾਣਾ ਪਹਿਲੇ ਕਹਿੰਦੇ ਨਿਗਾਲੇ ਵਾਲ ਗਾਣਾ ਵਾਸ਼ੇ ਬਰਾਬਰ ਹੈ ਸੁਣਦਾ
او اسا جان عيد مبارك قربان آقا پہل کنے شری سرا پہلان درو هذا واو فيديو بنانے کا کمال اسی طرح ولی دوڑا ویڈیو گوڑی او ملنگی ملنگ او بھائی شاہ واسا فروشا لوٹیا او کمال جان ویلکم اجازت ہے فروشی كمال جان كمال جان عيد مبارك كنك بھائی کمال جان زبردست کمال جان زبردست مولانا صاحب جا عيد مبارك عيد مبارك مولانا صاحب مولانا صاحب مکھایا مانو کھایا دے تو اش جوڑے او جا عيد مبارك عيد مبارك پہل کنے شری سر قربانا ٹٹے ماشاء عيد مبارك کرا عيد مبارك سلام كاكا عيد مبارك كاكا پہل کنے شری سر درس پہلا میں پہلا نورجان عيد مبارك پہل کنے شری سر تو وینا او اپ جا عيد مبارك پہل کنے کرا شری سر پہل کنے سر رب جا عيد مبارك قربانا پہل کنے شری سر كودا كودا ناكو جان عيد مبارك پہلے کا بابا شری سرا پہلے کنے والله زوين او انيب جان عيد مبارك قربان ہے پہلے کنے پہلے کنے درو پہلا درو پہلا مول جان مولی پول عيد مبارك کرا پہلے کا گھر شری سرا درسا پہلا پہلا كوشش كوشش مرتبسة إذا بيش بدارة مرتبة أتشي بني كوشش بوت عبد الله سيف عيد مبارك داكسا وجاكا فايل كني شري سرا فايل ناندرو فايل ناودي كا فايل كني ميرواني ميرواني داكسا أفتري كودا عيد مبارك كودا وجا عيد مبارك كاكا پہل کرے شری سرا دیکھ واش جوڑے ڈٹے تے واش اللہ تر واش بکا خیر الحمدللہ دیکھ واجا خیر ہی تے تو واش الحمدللہ الحمدللہ جاج جی سلام كما شاید مبارك بابا آقا پہل کا شری سرا درسے مگا پی چیزی ارتا درسا پہل کا یہ تو وش ہے جوڑے اللہ ترا وش ایروانی موسائیں آخری مردوں وجہ موسائیں کی مسجد درکے مدام بزرگی موسا وجہ موسا عید مبارک آقا پہل کنے شری سرا پہل کنے جا او وجہ موسا بزرگ ہو ہو صاحب وجہ عید مبارک زبردست ماشي آخر كار جاشي مسجد اوه اكتر جان بچتا اكتر جان عيد مبارك قربانا حقا پہل کن شئر سرا دروپ پائلا قربانا ماشي بھائی یک مردمی بچتا
جان زاي جان عيد مبارك سورة پہلا گانا ہے حضرت پہلا واحد چشمے بتامنن پیسل خیر آدے کو پیسل وان تو عيد مبارك کو ثبوتا او جا عيد مبارک پہلے کنے شری سر او جا سعید پہلے کنے درسا پہلے کنے او جا زبردست سے بلوچ عيد مبارک نہ کتا کو اوہو عيد مبارک عيد مبارک بابا پہلے کنے شری سر درسا ای وا اس وچ چوٹا راڈو گا سے گا وان تو وا تے بھومی بھائی عيد عيد اس پہ گیا هذا شريف عيد مبارك يعني فلجان فلجان شريف عيد مبارك يعني وجا عيد مبارك زاجينغو شاكي ده واا زايتي تشوي واا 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 واا